تختی نمبر تین حرکات زبر زیر پیش کو حرکات کہتے ہیں زبر زیر پیش کو جلدی پڑھیں تھوڑا بھی نہ کھیچیں الف ہمیشہ خالی ہوتا ہے جو الف خالی نہ ہو وہ حمزہ ہے زبر کی آواز اوپر کو اٹھتی ہے آواز اور منہ کھلے ہوتے ہیں حمزہ زبر ا با زبر ب تا زبر ت سا زبر س جیم زبر ج ح زبر ح خ زبر خ دال زبر د ذال زبر ذ را زبر ر ز زبر ز سين زبر س شين زبر ش صاد زبر ص ضاد زبر ض طاء زبر ط ظ زبر ظ عين زبر ع غين زبر غ فا زبر ف قاف زبر ق كاف زبر ك لام زبر ل ميم زبر م نون زبر ن واو زبر و ها زبر ح حمزة زبر ا يا زبر يا يا زبر يا مشق دراسة دال زبر د را زبر را درا سين زبر س دراسة ودعا واو زبر و دال زبر د ودا عين زبر ع ودعا عبد عين زبر ع با زبر ب عب دال زبر د عبد كسب كاف زبر ك سين زبر س كس با زبر ب كسب دخل دال زبر د خ زبر خ دخ لام زبر ل دخ بلغ با زبر ب لام زبر ل بل غين زبر غ بلغ وجد واو زبر و جيم زبر ج وج دال زبر د وجد سجد سين زبر س جيم زبر ج سج دال زبر د سجد ہر تختی میں ہجے اور رواں دونوں کی مشق کریں ہجے دال زبر دا زبر کو تھوڑا بھی نہ کھینچیں را زبر را دا را سین زبر سا دا را سا